قضية جنابان نوچه رادیو دنگ گلدم با شیر و 16 تباخی 2025 شمی لبروکسل ساعت 14 لآمده 15 گدارین هجم نوچه هم پیشکش بکن دم آزادیاره بر آپویه 41 امین سالوگر 15 تباخی لچار آلین کردستان و جیهان به جو شکم مزنته پیروز کرن گریلای نازادی کردستان جی لسر واتای روژه جی آجانس فراد عراق فین اندام تفگر چاند و هنر دموکراتیک مزوپوتامیا دلیل دلپت فرماندار اگیت به بیرانی گریلای هپگی مراد باز هلبس جی سالوگر 41 امین 15 تباخه لربرا پو لهر کسی پیروز کرد یک او روز لمر آوا کری و ام نوا رخصن کرن ام نوا هی کرن جی ربرا پروژی پیروز دکن اگر که مر کرد به دست پیکا دیروک آزادیا یا گل کرده رپالیک نه به تیپ زرین نویساندنه ویرکی بریارداریه که مرزن لدجی انکار کردن لدجی انکار کردن هبونا گل کرد او گاو هات پیش خستن 15 طبقه نبیا روزه ایرو نه بحثا کرد باهاتا کردن نه جی پس گرک چار سر کردن دا و آستر نزیکاتیک هبو بیا هبون هات قبول کردن هبون یعنی انکار کردن هبون تک چون گاوه آواکرنه جنوب آواکرنه آزادیه دبه ریبرتی آزاد ببه ریبرتی کانو به پیشنگتیل و پرسکریک چار سرکرنه را بکه در و یا گاوه که پر زیده بین آفتن و نبرن یعنی پرسکریک گهشت آسته که هبون هات قبول کرن دور یه آزادیه لورا چک هات داننده اوجی راست بفهم کرن معنی به داین و لگور ویا هلوست بین گرتن 15 طباقه روزکی دیروکیش بو ما یعنی تایبتش بو حرکت ما وش بو گل کردستان یعنی وش بو گرلای روزکی دیروکیه و روزکی گرنگه یعنی جبو ما بواتایا و بفي راح يوصل يعني براح يابال عقيد وهاولين كوبيرا هاولين شهيد چون سردجمن بفي راح هاولي ما في جسارتي قرتن و سردجمن دا يدي چون يعني دولت ترک ایدی یعنی دخست گل کرد جورته رو که یعنی تونه بکه چالاکی حوالی عقیدوان اوج یعنی بیوگریده یعنی وسا یعنی جبو گل کرد یعنی جبو کردستانه که آزاد یعنی حوال وسا چون سر قراقول دجمن و چالاکی کرن یعنی بجی بینگاوا 15 طباقه بجی برخودانی گریلا این کردستان بجی گلی میولت پاریس جشن وژینه لساربور کنه هات پیروز کرن سالوگر 41 امینا جشن وژینه یا 15 تباخه جالی مجلس گل و مجلس جنان و لباجار ساربور کنه آلمانیای لخادک وکری هات پیروز کرن پیروزباهی به دقیق رزگرتنا جبو شهیدین آزادی کردستان دست بکر سیاستمدار عثمان کاپان ده شاهی ده آخفی او گد ایرو املور سالوگر 41 امینا جشن وژینه یا 15 تباخه پیروز دکن ام وی روژه دیاری ریبر آپو و همو شهیدان دکن پیواجوی آشتی و جواکا دموکراتیک جهلا ریبر آپو و هات دست بکرن ام بسایا شهیدین خواه گهیشتن و آسته از ده شخص حوال اگید ده همو شهیدین آزادی به رئیستاری ببیرتینم و سرکتن ادخوازم اندام دسته سروکاتی پارتی یکتی دموکراتیک پیده آلدار خلیل بحثا کسایت شورشگری و بیرانی نخواین به فرماندار و پیشنگ شورش روژاوا نوردین صوفی رکر آلدار خلیل بحثا رهوالتی خوایا به شهید نوردین صوفی ردکه و دبیجه همو تایبتمندین شورشگری برهبون مساوال صوفی اف پیوانین گودنا و پارتی ده گجبو ملیتانی شورشگر بناو دکه اساس ده تواده وسا شخو باور بو و لگوری جیان جی دکر جبر هو قیسی جهاتی هو قیسی بهیز هو قیسی خودی باندور لی قاسی ویج و قیسی دل نزم بو حوالی صوفی حوالی که وسا بگو
ته همه تایبەتمەندیە شۆرژگەران تێ ددیتن مرۆ دەما دخواست یعنی تانا بپرسە بێژە تێ چاوە شۆرژگەرێکی پێناسە بکە ez ê bêjim wek Sofî bî yanî wek kevalê Sofî bê diçû malên gel diçû komînan diçû meclisan 24 saat nava gel de bû pir ji millet hez dikir yani alî civakî de pir li pêş bû derdê wî çi bû çawa civakê rêxistin bike perwerde bike û bi civakê bibe yek carna diçû man yani pirzgirêkekî biçûk ya malbatê heyî teyîd ket nav digo kawar ez pirzgirêka ew çareser bikim pêwîstî çêbû tehdîdên ser rojavazê de bûn û êriş çê dibûn û pêwîstiya rojava hebû ji ber vê jî guncav ha dîtin heval îdî ji qada civakî derbasî qada parastinê bibe ji ber çi ji ber got berê li çiyayên Kurdistanê fermandarekî giştiyê girîla bû û ji me teva bêtir tecrüba wî hebû di xebatên leşkerî û fermandartiyê de û meşandina şer de û tecrübeya leşkerî dibû em tev beramberî wisa disekinîn yanî ji ber vê li beramberî wan tehdîdan wekun zanin duwan deman de jî Daeş giştibû zîrwê yanî Daeş wisa pir pêvajoyên tund navbera me û Daeş zatin jiyankirin ji berxwedaniya Kûbanê û heta deverên dinî herêmên ku hatin rizgarkirin di wan deman de me dît ku bi rastî pêwîstî heye hêza me leşkerî mezin dibe fire dibe pêwîstî heye ku fermandariyayê were xurtkirin ji ber vê hevalê Sofî îdî ji xebatên civakî derbasî xebatê leşkerî bû lê ez dixwazim vê tekîd bikim tekez bikim erê derbasî fermandariya xebatên leşkerî bû lê dîsa wî xebatên leşkerî civakî ji ev du cuda net girdest hevalê Sofî xwedî kedeke mezin bû di pêşxistina çanda berxwedanê de rojava de tahliyeya girtiyekî hat astenkirin Lejneya îdarî û çavdêriyê tahliyeya bi şerta nûjen raperên amaç ku lêgirtîgeha tîpa te a Kirklara İzmîrê dimîne bi hinceta nebaşhaliyê asten kir. Raperên amaç di sala 2020 de dema li zanîngeha 9 Eylûlê xwendekar bû hate binçavkirin û bi îddia endametiya rêxistinê 7 sal ceza lê hat birîn. Raperên amaçê ku di çardehê tebaxê de bihatana berdan bi hinceta ku li qawîşa rêxistinkerî dimîne derheqê wî de biryara nebaşhaliyê hat dayîn. Parêzer amaç Aryen Turan bertek nîşan da û got di nava hefteyekê de tu guhertinek tune û lijneyê bi biryara xwe re dikeve nakokiyan. 2 salin muwekîlê min tu cezayê dîsîplînê negirtine û ji ber mayîna wî ya li qawîşa rêxistinê derheqê wî de biryara nebaşhaliyê hatiye dayîn. Di qanûnan de têgihên qawîşa rêxistinkerî an qawîşa nerêxistinkerî nîne. Lejneyên îdarî û çavdêriyê li dijî girtiyên siyasî bûye mekanîzmayeke cezakirinê. Ev lejne cezayê girtiyên ku cezayên xwe xilas kirine careke din didarizîne û ceza dike. Em bawerin ku dê komisyona li meclisê derheqê biryarên keyfî yên vê lejneyê û mekanîzma wê de sererastkirinên qanûnî bike. Ji OHD ji bo statûya fermî ya Kurdî kampanya. Komeleya hukuknasên ji bo azadiyê OHD ji bo Kurdî bibe zimanê fermî û perwerdeyê kampanyaya îmzeyan da dest pê kirin. Parêzerên OHD ku li Wanê kampek li darxistin têkildarî kampanyaya îmzeyan daxuyanî dan. Endama OHD parêzer Ebru Demirtepe daxuyanî xwend û got Zimanê Kurdî jî rastî van polîtîkayên asîmilasyonê hat ku li vî welatî zimanê duyem ê herî pir tê axaftine. Dewletê dev ji van polîtîkayên xwe yên yek zimanî bernedaye. Di gelek peymannameyên navneteweyî de jî hatiye misogerkirin. Zimanên herêmî yên Ewropayê, peymannameyên çarçoveyî ya parastina kêmîneyên neteweyî, peymannameyên mafên siyasî û sivîl ya neteweyên yekbûyî û peymannameya mafên zarokan di warê mafê ziman de belgeyên bingehînin. Ji bo avakirina aştî û civaka demokratîk perwerdehiya zimanê zikmakî xaleke bingehîne ku ji bo çareseriya meseleya Kurdî jî divê ewil ev maf bê naskirin. Em bang li Meclîsa Tirkiye dikin ku ji bo naskirina statûya fermî ya zimanê Kurdî û misogerkirina mafê perwerdeya bi zimanê zikmakî gavên destûrî û kanûnî yên pêwîst bavêje. Vekirina pirtûxaneya Şîlêr taloxî meha îlonê bû. Vekirina pirtûxaneya Şîlêr ku dê yek ji pirtûxaneyên herî mezinên herêmê be taloxî meha îlonê bû.
وشان شلر ده 15 طباقه ده پرتوخانه شلر که یک ش پرتوخانه هری مزنا هریما باکور و رجلات سوریه به باطانا وکرین لی مراسیم وکرنه هاته تالوخ کرن. لگوری ریوبره وشان شلر رامان هسه جبر آمادکارین وان این بشین پرتوخانه که جه نویسگه وشان خانه بشه خواندنا بیدنگ بشه خواندن و نقاش کرنه بشه زاروکان و کافتریای پیکته بداوی نبونه وکرنه پرتوخانه تالوخی مها ایلونا 2025 کرنه. تگوتن ده پرتوخانه ده پرتوکین وشان شلر و وشان خانه 4 پرچین کردستان رجلات ناوینی و جهان بین بجیه کرن. ده پرتوخانه ده و نیزی 9000 پرتوکه بن. لی ایران ایریشی خرخولا پولیسان هات کرن کسک مر. نوند را گاندنا پولیسان یا سیستان و بلوچستان یا ایران به دخیانی که را گاند که دانه سبه لئران شهر یا گریدای سیستان و بلوچستان کمک چکتار ایریشی خرخولا که پولیسان یا باشیر کریه. هات گوتن که ده انجام ایریشی ده پولیسک بناو رامین صداقی هاتیه کشتن و پولیسک جی بریندار بویه. لگوری داخیانی پولیسان جی برسبا کما چکتار دایه و هنک چکتار بریندار بونه. پشتی بویره لیکولین هات دست بکرن. هیان ها تو کس آن در دور برپرسیاریا ایریشی نگرتن سرخواه. هر اوها ده طباخ دجی ده انجام ایریشه که چکتاری یا لسر قرخوله که پولیسان یا لباجار سروانی یا دکوه باشور رجلات ایرانه ده پولیس کاده بو کشتن و افسرک جی بریندار ببو. ده ایریشن لسر غزای ده 8 کس هاتن کشتن. هات زانین که ارتش اسرائیلی ایرو لوارگاه برج مالک و لخان یونسی یا باشور غزای ده کنک بومه باران کرن. ده انجام ده به کیمانی 8 کس هاتن کشتن و هنکچی بریندار بون. چافکانین بجشکی جنخوشخانه این او دایا کامپا نصرت دیار کرن که 4 زاروک بگشتی 6 کشتین ارشال سر مالا لوارگاه برج گیشتن نخوشخانه هات را گاندن که ده ارشال دورا میواسی قرارا یا باکور خان یونسی ده جنک و هفسر و هاتن قتل کرن. لگوری دانه وزارت تندرستی یا غزای ججوت مها 2023 و پرانی سیویل بکیمانی 61827 کس لغزای هاتن کشتن. گدارین هجا منو چه پیشکش کرن دن باش.